Khabib Mazous, mon problème c'est quoi? C'est-à-dire autant que on est parti, c'est en France en 1963. C'était le 17 septembre 63 quand ils font ça. J'arrive sur Montélimar. Je ne connais pas la ville. Automatiquement, on avait un boulot sur le côté. بعد entre-temps, au bout d'une quinzaine de jours là, دخلت la ville de Montélimar, كنت en dehors de Montélimar, à 5 km de Montélimar. من بعدها أنا من تقدمت من Montélimar حوست ندير الكروس. جيتي با بوكسر، عطيني لا بوكس. حوست ندير الكروس. قلت أنا شي بون بور لي 2000 3000 5000. قلت أنا ولا 10000 سي بون. Entre-temps, on m'a proposé قال لي لا ما كاش. في Montélimar on avait que le sport برك ذاك الوقت le rugby, le foot. Il n'y a pas grand-chose. Il y avait un peu de judo, c'est tout. Alors, je me suis engagé. Je me suis engagé dans la boxe. La boxe de Montélimar, je te dis, on avait un entraîneur مسكين, bon, il a fait tout ce qui est possible. Alors, j'ai commencé les entraînements. J'ai appris que le tir de gauche. Je ne savais pas ce que c'était la boxe. Au bout de 2 mois et demi, il a dit tu vas faire un combat. On dit attends, je vais faire un combat. Je ne connais rien. Je ne sais pas, à part qui vous a allumé gauche, ou le reste, disons que ce qui concerne le ring, je ne sais pas le rôle un boxeur dans un ring. Il m'a poussé de faire un premier combat à 2 mois et demi d'entraînement. قلت انا بون hélas je vais faire quelque chose. طلعني دخلت طلعنا البرمي. c'était le premier combat تاعي en 63 هذاك. c'était un boxeur lyonnais. لما باكستان ذاك الوقت درت معاه البرمي كومبا. ما كنتش نعرف كاع لا بوكس باسكو سيتي لا بوكس. انا نعرف الكاش نضرب الكاش سي تو. Il y a un moment donné, je me suis engagé, c'est lui, ما نعرفش لا بوكس. جلست جيت نايض قال لي لا. الاربيت ما كنتش عارف كاع مين تنوض. الاربيت قال لي اقعد 1 2 3 4. au bout de 7 notes commencé à donner. انا je ne savais pas بلي عندي دروات. هذيك لا دروات لا خبطته لا اللي ضرب. عندي البيبي تاعي سيتي ان كاو سيتي با. وانا ما نعرفهاش. انا لو بونوم ضربته بلي كان دروات. دي مومون ضربته بلي كان دروات. لو بون اللي تيكاو وروح لكوان دري وقعد طايح. وانا ما نعرفش اش نديرو. قاعد ونشوف فيه. ولو بيبليك فازي كاش تعطى فازي. l'entraîneur m'a dit qu'est-ce que tu attends. انا قاعد هكا قاعد يقول ونشوف. سي كوا سا. سي المختار، بصفتك الرياضي في الملاكمة، شي المقابلة اللي مازال تتذكرها؟ لا، المقابلة اللي نقولوا حنا البليز امبورطون تاعي سيتي موان تاع رمضان ان شاء الله روح صايم. بون سيتي ان كومبا مي با اوفيسيال. قال لك نلاقي واحد البوكسور. je ne savais même pas داك البوكسور qu'est-ce qu'il avait. j'étais qu'un amateur. ايوا انا صايم. قال لي لونطرينير في سام. بعد هيا شوف مو هيا طلع للرينغ. انا طلعت للرينغ. طلع دون لادفيرسير تاعي. طلعت كما انا جو نسيت طرافايي. خلاني نخدم. نعطيها بريميرو. يما لي جا طرافايي. والدوزيام يوم بلع عليا. صديق بدا نكون رينغ. بلع عليا. بغيت ندير هاك ندير بطني. خبطني بين سيري. جيتي كاو دبو. نقول صح بخير. جيتي كاو دبو. سي الحبيب، شكون هو الملاكم اللي مازال تتذكره؟ يعني اللي كنت انا جاني في بوكو كاع لي زونترينور. سيتادير يزون ان افي. كل واحد عنده ان افي. والافي تاعهم سي كوم كيما تقول فوت ولا برشا. سي تاتوا دو ديماردي في الرينغ. سي بلي باراي. سي بلي لونترينور كي كومون. انت اللي دبر راسك. انت في تقول الميليو سلك راسك ولا شاور ولا حر. سي فاسيل دو برون ان كو. بصح لادفيرسير راه بالك لونترينور ما غاديش تدخل يقول لك اجي حبش كي تضربه ولا كذا. حنا لو رول دان بوكسور. Une fois que tu es dans le ring, c'est fini l'entraîneur. L'entraîneur, il te conseille. Quelqu'un dit, tu boxes comme ça. Il est عارفه ولا ما يعرفهاش. tu dépends de pouce. aucun boxeur عنده طون دو كومبا. كيما لقيت هذاك البرمي كومبا il a vu 12 وانا ما نعرفش لا بوكس. كيما انت تلاقيني انا مع واحد من الادفيرسير. انا مي ابري ميدي تونترينور تشوف لي ليسون تاع لي ادفيرسير.
pour savoir mon élève لكن يلاقي هذا ولا ما يلاقيش. سي المختار، سي الحبيب، دير لنا لقطه من لا لا بوزيسيون دان بوكسير تاعي انا، هذه هي لا بوكس تاعي. جاي فوتو دوك من بعد هذه هي. شوف كيما هكا. سيتادير لو بوكسير سي كوا؟ اون فوا كي دون لو رينغ ما بقاتش هذه، تبقى اوتي لا كيما ما تحسيش، باسكو لا بوكسير تاعك peut être un gaucher. الله صراحة. Un gaucher c'est quoi؟ وما يلقاك d'une façon d'une autre tu sens d'un autre يمشي من هذيك الجهه، بوكس à gauche au lieu de boxer à droite. شكرا الحاج الحبيب. الحاج الحبيب، شنو هي الرساله اللي ديرها للرياضيين في الملاكمه اليوم؟ انا جو سويت كيسيون il faut que les entraîneurs ils préparent un boxeur قبل ما يتفق على الرينغ، parce que c'est le ring c'est la mort. Tu peux avoir un cas où tu peux rester في الماء تقعد تما sur place. J'ai vu beaucoup de cas وان طون كونترينور ثاني j'ai vu des cas ما ندفعوش ان بوكسور ايا دفع كيما دار لي انا البرمي كومبا، دار لي البرمي كومبا دفعني وخلاني ندبر راسي ما نعرف والو. Je souhaite aux entraîneurs de dire non, on apprend de A à Z ce qui c'est l'amour du sport, c'est la boxe. La boxe, c'est un ordre de dire voilà. هذه هي البروبليم تاع لا بوكس. بارك الله فيك سي Voilà. صحيح.